अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। इंशाअल्लाह आज हम अहदनामा सीखेंगे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा फातिरस समावाति वल अर्द आलिमल गैबि वश्शहादह अंतर रहमानुर रहीम। اللهم إني أعهد إليك في هذه الحياة الدنيا وأشهد أن لا إله إلا أنت وحدك لا شريك لك، وأشهد أن محمدًا عبدك ورسولك، فلا تكلني إلى نفسي، فإنك إن تكلني إلى نفسي تقربني إلى الشر وتباعدني من الخير، وإني لا أتكل إلا برحمتك، فاجعل لي عندك عهدا توفيه إلى يوم القيامة، إنك لا تخلف الميعاد. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين। आज के लिए इतना ही। अल्लाह हाफिज़।